بايتو من قسقاس نبره مز إيرترايان كسادي قريص نيلكا نصلا حليفكا مهابكان نتسمع بمفراس اب نفس مكل خال بمئتاوكا ازي كله غيرناسي سويغنا كا تخابيدو مصي تدبدابه وين زي حلافنتاو زبل يقلتا حطو لي يسبه فخونه من قسقاس يكون ودبنا تحقن سرعتنا اللوا كميجر ابالات تسقو كميجر ابالات تملس تفلط يا مسباب لايز بالا يكون ماشي قليل يكون واي تاريخ مبلعينا واي امريكا عين غينينا وي مش إسايا سلام زمن حيلي مدارادير زت حزو هيوتنا نبعد يسترون بزي افغانستان قيرون املاخ بس حق بالكوبا حفظنا ابزي هذا نقيحه بقى وفوي قربانا ابزي وفوي ولا انت حساب يبلك حساب يبلون حساب تلك ابو فوي تزارب كابز اورجازي دخينا انا بقى لحالينا انا زخون عن نغراسي عشاسي قلت من حالات دحي لما شلون زبها عنجلنا سي بتي ديش نفسي زعقوا تግራይ ዲሞክራሲ ሎ ትግራይ ናብ ኢትዮጵያ ገጽ ካባላ ኮይንካ ፈስዋላ እንድሕርፈቲካ ቆይም ዝኣስሩካ እዚ ኣስኻ ሓሲብካ ከምዚ ለምቀነ ክዛረብ ተለኹስ ንስኻ ዲኻ ሞድ ሓላይ ዘለኻ ገለገለ ሓላይቲ ገለ ብናትካ መገዲ ብናሕወሓት መገዲ ክትጥፉና ኢኹም ኢሉ ይክሲናኻ ቤተክርስቲያንና ሞት አይትልምን ምሕረት ያትልምን ናይ ማንም አካል سلام تعنا هبلي كما ياللهم كما يتقنيو كبراتن فتواتن تخاتلتي شدن رياكت سوان انه هون لو ما عنتون كم تلمود بحدش فيديو بلنا تراخيبنا جن حدش عامتيو حدش بروجرام حدش تحسو حيدنا مصينا لنا مالتي سلازي ابزنا لمكنا زقني فيديو نسخاتكم صبوق قنيات كوين لكم رحوس عمت استبارخ عمت بعلم بلو تسفائي أنون بتماساسال إجابير مسكن صبقني رخو لكم مدل مالتيو نابنا لو معانت فيديو خنسجرينا بزحات سبات لوجو تايم ترجع مدلو لوجو بعلن يزارب سأل بعلي يزارب يقولوا جن بزحات سبات لما لومي سجام زمرهم ويكا بيسميستيك زغونو بيرسونس من سلامة يوم مالتيو دليتهم كترجموا عين فكرنا ترجم نايتنا لوجو نستردوت يردون زي تردوها سلسة إلمنتات ويكا باتات اللوا خلت دك أنستيو ويكا خلت عديتات حقوقي فينا اللوا خلتي أنا عديتات كابيرتران كابيتيبيان مالتيو اتحانت حاول تقسم مع خلال لا كلهم ناي زوم سلسة وجودوا تعزنوا برهزبتات ناي سلت أنا ما بقى يوم زخونت حاول تقسم يا سلازي كلهم ندحر عب صبو زري وخوينهم قليليو تمبل سالسيت خا جمل اللو مالتيو عب تفراليو ناي إيرترا بوتاتاتن ناي إيرترا سانتيم جنزبن حتاماتن كمو توفاينتن مجلتي صنعتن زخونه جمل أنت جملك لك خم درفيو مالتي سلازي كلهم تتقال اللوجو سلازخونت أما أغلى اللو مالتي زي أحيزنا نابنا لو معانت فيديو خنسجرينا نابين دا صرف دكتور دبرتين سلام تقبر يمس إسياس انتهدو يقولوا لي تتلبي كندي تقاري خوف 7 شي خوف بدي هم داراي شعب يزقبرو أي كان تجي نمكرينا سالساي نقاوم استراتيجي مس إسياس ركب زقبر أكل احنا نقاوم ابز خا من اسين حزب تግራይ مسانا مخانو نعمل مش إساياس سلام زمن حيلي مدارادير زت حزو هيوتنا مدارادير زت حزو مصايب مدارادير زت حزو تقور حزب إيرترا ابزي منهم كومبرومايز بحال ነገር حجي أبز قداي دي بخلت نجارة مالتيو فلا لنا خندري أن خيلنا تناي ممهر بينه ويكأو في زربا مالتيو تقدميتي كم تحجا جيرون عن حيزيزو نابتي ناي سلام زات زعتو سلازي مدنا جري يغات سلام زغص السلام سلازي كونه مدنا جر زخونه سلام جيروها نعناكم قمار ويك أخم متحزن حردات تقيم الناسي تبلعنا أنا نترف بز قداي دي نتسلام عين دليل النازبلي اتخال أيجن أنا مزحته جزاء الشيء قام مالت نسخات قام زلها من قستي سلطان كحز ويكاناي ركبات سلام كجبر مسكالوت محزنات كفتر قلقل زبها النجارات obviously كم زيد الله فلوتي حالة قوامي خم زيد اللي في التي يجن سلام كجبر نحرد أخوينه مريض كادي خا سلام تجبر مالت بخميدة مالت نسخاتكم سي بفولي ملقوع بخمزي سلام يفتر بخمزي خا سلام تنفتر تزحش من قدي
امبر ازي كايدا زي تخكل يكون يخبال زغل امبر توتالي بلوك غير كانت ناي سلام منغدتا تعاطيخا يسي يخيدو تزربا بحصيرو كتريو تلهم حق ديو زبل نسخاتكم توصلوا زربا يمثلنا انا مبزحاتو سبسي كمهارلو يكافولط زغبا زربا يدي اذا امن نسك قتل نسخي انتي وقع خلو معنتي بات نفسه يطوع ليسترو صدق لليا حجسي نسلام سي ايخون يلو دبرص سلام سلازدلي مس ايرترا مالتي واي وا سلام ديطعم سلام تريلم نحنا كو سلام يا بكاب قدم دين سميو ابيونا نيرم حاف كبلو هجيكن سلام ندلينا مس ايرترا يلو مالو ريخمو نحزب ايرترا سلام هيدليلو نحزب تግራይ سلام هيدليلو እሶም سلام እንደር መጽያ እዚያ የላንያ ደብረጽን ጌታቸው ረዳ ኦሬዲ ተጣብሉ አይመስልኝ قروكا في بلولم نير دبرصين كساب حجي سلام سلازبلغي مس ايرترا تقوارط سلازخونت واي تاريخ بلعينا واي امريكا عين غينينا وي ناب جرمناي نمالالسنينا صراح مويا حاستمهار كيل جو تو سكول ودزي كازي ودزي كازي ودزي ودزي يقيرك املاح እኛም ቀይረን اي معمل كوميديان كويل زول حق اندي كازي نافزي زغيرك املاخسين عناون قيرنا معمل كنا بعل حج تاريخ انتي نيرو كابينا بيت قيرك زي بروجرس غيرنا خنمص اينا مالتي اسقصل كازي منغسي يرفايلا زغير املاح نبعد يشرون بزي افغانستان قيرون املاح بس عبد الكوبا حفظنا نحوحات اللي تملحس لزاربك يا املاح بعدها له زلخا بويتا نبعل يسرو بزا بزمنش مقحفنا يكالك يكون مقحفنا ويكا تنفسن حوبي اذي استاني دري نزوم از غوربيتاچن اتيم دي ات فني دري كمزي از ديجيتال اكستايل ديجيتال سانغلاس هون ديجيتال از يسال بز دون قرز لا يفوتوني زي هبي زي لا يفوتوني ديجيتال ازي نوتم ايرتراوين زوم غيري دري نوتم زين هاناتا يروري بلن كمزي ملكت ني حرجه ملكت دري اخلو قال سبعه سبعه انا طري اي ممهر بينه انتي ديو تزاريبو مسيلكم ممهر بينه نمعامل زول حدا غزيس غوداغود ايرترا ريم سمصس كقاوم وي كاخدغف وي حاديو مالت صنع بزبل متكل خير زغبو زنبر سب اي ناب كوميديان تقيرو يلو نيرمش كم زنري ازلان حردا خوينو كابزي نابزي مبال جميرو له معامل مالت يالنا والت هاجر زبال 100 غلن 200 غلن اما اي تشحات سبسكرايبر حيس كان حردا تقلدلو توعل كوين كا منم غبركا ينخلن جن انا زبلكا اوريدي تا منصر ديجيتال منصر لا غلغله نيرو نسات لينا يا كالايتا ديجيتال منصر مس اوغمنتد رياليتي مس 3D جلاسن تفعلالي انت تايت بالا تخيتون كالايكا فلاليا ترئلا يلوا ديجيتال منصر كوينا سابزي استاي تغبرلا غليلو حجي بلوتوز منصر مش مصيالا ماكينا اندغنا حاجه تتقملنا مالتي بلوتوز سي الله اندي صبقت اندي يفلطلو مالت كوي نسخ تكنولوجي تماهيرك بقى تا بقى انا نسخان حيرنا حاجه معابلين انت حنجمرلنا مالتيو هيسا تيك ريفيو كنجمرلنا بتي كوميك زخونه حسوتات زي كابزي نابزي دابلنا تشارجرات كنرالنا مالتي تمچخان لها بزخونه قصل اسكي ود حجي صلي امن كمخاناني صمو غريز فلط عسلدو غلدو يس عسله شوم نايتا عسلك ان وفو يبال تاي متاي صقمكا بتاعتي بقباتنا بالكنا تاكبكا انصار زي حبرتسبنا تقالسكا باريا نايتي سرعت كوينكا ناغلغلكا احنا مساهن كون تصبه نحن مساهن كون اين خونن نحن مس وفو يقربنا خباهم بقى وفو يقربنا ابزي وفو ولا انت حساب يبلكا حساب يبلون حساب طلق ابو فويدو تزاربها بتا حساب زلو سبنا تزاربكا حساب يبلون تبل قرب رسيب الكاندي من هتدناغرو نمنهم تصاوتوا للدليل نكبابر اول دمخون او داتهم مخون اول حدا يبلكم اول حدا سي بقى تنقالوا دقي حماسين ديهم دق سنحي دق ماركا سمعنا ازقس معكم حجزنا فرمنا بقى كابز اورجازي دخينا اينا بقى لحالحنا اينا زخون على نغراسي بقى دحجزنا يلن بعلنا اينا نخيدلنا حجين تنقالوا ايرتراوين دلي تفتحي دق خل اورجا بماريام حجزنا بقى بماريام كومبي نخل بالحجي دمدان يغزلكم هدي حجين سراي صرف زمان مالي نوفي كنت مالي نعيد عاده وكل سبب زي لخو يصرف سريع عقد زول سبنه
خمسة قربكم عجب يبلون حجي أو رجع من الخارم كله أنت يسمعهم كونه خمول هذا قد أفنى نسأل أنا زدقة يكون بتراي مسجد كويني خارم يكون قتله كنت جساري عزيز لدين أنا يمر كني رسحتنا نسمع أيكون إنه نتفتاوي نزدقة فسر كمان كنت على عيري مسجد كويني خمسة قبر إيلو زبور زفكر زنبر رسم أبجرنا كده خلوه أبجي تراي تعمل حلول وزب زنبر رسم أو ناني رنا رئيس مس حجي عشان يقصون من حالة نحيي لما جلهم زبها عندنا نسي بتيجي في نفسي زعكم بتعمل يسقرب هذا حجي بتعمل هاتقرب نسخاون مالتيو سلت أنا حجس لو ما أنتي ما حناسي زبها الحوي كابز لآخر لي ريتون دي قال كريئكم مالت ندي زيوم بمول أمس سلت أنا تصلبهم سبات يوم مالت محزني انويس اتحساو شدن سلت انا كما يقاوم زي كونس كما يغيركا يخدع كما يغيركا يعسب كما يغيركا ايرتراويان تتصلم يزمهر زي اكو حاسوت كم زلاطا مالتي مخنياتو ناتو ميديا بزحت زمهروم نغرات الله ابتو وشط مالتيو كما كم تقاوم استوعل اسك حدا سبسي كساب كندي بزعا سبات يصلم يلني ذهبن خاريوم ፍጹም ባራኺ ሓደ ዳዊት ቲቪ ከታገብርናው ዚ ቀሪበታ እሺ ፍጹም ባራኺስ ያው ዝኾነ ክልተ ቆልዑ ተታሓይዘ ጉዳይ ነይርዎ ቴድሮስ ጻዕዱ ማለት እዩ ማዕበል ቴድሮስ ደራፊ ይግደፎ ዘውጻዮ ዳዊት ቲቪ ውን ግደፎ ኣብ ዘይብላ ታይ ዝበሃል ብቑዕ ዝኾነ መልእሰይ ጽቡቕ ፕሮግራም ካብ ዘቕርቡ ሰባት ሓደ ይደስ ይብለኒ ብውልቁ ማለት እዩ ማዕበል መንጎ ይሕሱ كل جزء مبزحات جزء بحصل سولو ميديا أزي كل جزء يحسوا مونيكا زي أون كوميا مالتي مونغا أزي كم ده زبالة ترى لي أتصرفك ترى لي تمسكنا كاتوعل أزبيل قلنا بولك السبات فلا لي كلا خمزي خلنا ولت في الله عب جودة إيرترا عب جودة تجري بزحيت عتون أدوبلينا نقحتوا عروي هذه نزيعة تقايم من مجبرة يكالن جوبا زي أدوبلينا بايزوي نقول تدخلوا اللي كم يجرا عتق كم تقولون نحرد أن حدثت فلت يعجن ما خل إسها أرجع حقوس إسها سالك بينيام جرماي كتحاجة برناوزي مصيزي كتوارا دراي تايز بال إسها سالك أو درافيو أرجع حقوس جويونيتي زعيم سايدي وبايتو ساقيتو أشي جرافون الصوم من ولك اللقات مستجارو جلا هي ولو نعيد عرف إن قوم عينة ريلي فلتر أنا سوايزي بينيام جرماي سكوات ورا دراي ساكليو أو زرسنا جرماي نسخونا بدر فاخيد جورجو درار زاناي زيون مسك انخالو سبات اي صرفن ناي وعلو طرح جن يزارب بروجرامات كسرحي مكري مالتيو تواساي توماس تايجرون توماس كتوساخيتو تعيسه تايجرو ود تخول ويلك ود تخول تاي ناي قدم سبات تمصي خا ود تخول ناي قدم درافي ود فحيرا تسفاي فحيرا دي زيون فحيرا بعلو مالتيو ود فحيرا سوزوني نو زرخوك تافلاخه اتمصينا ود باشاي ايش زرسناي جرماي ايشي سيد جورج درار هاني بلصوم زي فوتو جلز اللي عدلشي ماينسكا بارنينت دهلاك دساله برخت هينوك إريسات هيلن ملس ود مسفن درافي سوا شكر نهم مست سيتنا هم مست عود كارا سامي هايله زيلهم بزحات يوم اول سعيد تيتي قديك حسابي برها اوف ربريبن بعد ولا دخي مزيومس بمولهم سلطنه زصلموم يوم بقى تحاصيرو زصلموم يوم كابزياتهم بتكبارهم زصلمو خمزلو مالت كترسعي يبلكم من مزحاتهم ግን حجس فلاي زوم ابدر دريفوم زنبرو اب وددر سايكل زلو بعلخاتكم حاوشكم زقتهم نابوشت نابتوش طناتاتكم تارجت اتيكم تزاربكم لهم سي نساتهم ግን አይሰምዑኩም አይፈለጡኩም ሲሎም ዝገደፍኩም ንዓቶም ሸለል በልዎም ምክንያቱ ንሳቶም ወላ መስምዕ ግዜ ይብሉም ባል ቢንያም ግርማ ውድድር ሳይክል ዮም ዝርከቡን በር ሰልጠነ እንታይ ይብል አይፈልጡን እዮም ብዙኾነ መስሓቂ ብዙሕ ንርኢ ኣለና ማለት እዩ ሰልጠነ ንባዕልኸውን ከምዚ ዓይነት ጸለመታት ወይ ከዓ ማለት ጠቐነ ማለት እዩ ሓደ ምቅላዕ ዝበሃል ጸለመን ክንፈለ ኣለና እንዲና ግን ዝኾነ ሰብ ከተቃልዑ እንድሕር ኮይንካ ሓስዩ እንድሕር ዳ ኮይኑ ጭቡጥ መረዳእታ እንተለካ እዩ እምበር ሱቕ ኢልካ እከለ ሹሙ እንዳበልካስ ብዙሕ ደስ ይብልን ኣኖን ብውልቄ ብዙሕ ደስ ይብልን ማለት እዩ እስኪ መናእሰይ ክልታኹም ንዑ ኺዱ معنا إيرتراويان كنا كتف نو أنا إشراو يدفع إلي فلتني ومصوم كوميوم زبلوكو لوايم معلش نيش نو ديمقراطية هلو يمزبلو ديمقراطية هلو مبتي هلو أبتقراي ديمقراطي لو أبتقراي of course حبيبي كنا قرأك أبتقراي شعت ولا عسرت تقاوم كتلو تخليها ولا حدا سب مبتخا زجه سكاي سبي لن أبتقراي أبيتي بأملو تقاومتي قالوا معك أبيتك أكون عند تقاومتي نبيتي بأجز كوالا خوينك فسوالا نحرفتي كاكو إمز أسرقة إلو مو
ኢሎም ሞምያ ተሓሶት ዓቃያ ስለዚ ኢሎም ሞምያ ክትከውን ዘሎ ማለት ኩላና ኸሚና ንገብር ማለት ኢሎም ሞሚና ንብል ዘለና ሕጂ ነመላለሲና ዘለና ኣብዚ ናይ ሎም ዓንቲ ዘሎ ዕላል ወግዒ ብዛዕባ ጉዳይን ኤርትራን ትግራይን እንዲዩ ዲሞክራሲ ኣብ ክልቲኦም ህዝብታት የለን ብዝሓሸ መልክዑ በአንጻራዊ ኣምታይ ይሕሽ ተልኩም ኣብ ትግራይ ይሕሽ ኣብ ኤርትራ የለን ኣብ ትግራይ እውን የለን ዲሞክራሲ ዝበሃል ነገር ግን እቲ ጅማሮ ኣካይዳ ናይ ሕያሶት ዋላ ይኹን ምርጫ ማለት ኮሮጆ ክትግልብጥ ትኽእል ኢኻ ሳንዱቕ መረፃ ገለገለ ክህሉ ይኽእል ምጭርባር ሽሞን ንክሾመካ መረፀን ንክመርፀካ ገለ ክህሉ ይኽእል ግን ኣትሊስት ብሹም ደረጃስ ኣሎ ወይ ከዓ ታዮም ዝብልዎ እዞም ፈረንጅሲ ከምዚ ኣይዲያል ብዝኾነ ማለት ፐርፌክሽን ኣይትፅበን ኢኻ ግን ኣይዲያል ሓሳባዊ ኣይዲያል ክበሃል ከሎ ፍጹም ፐርፌክት ዝኾነ ነገር ወይ ከዓ ዓንቀፍቀፍ ዘይገ ጠሞ ማለት እንዲ ሕጂ ግን ከምኡ ነገር ዘይከውን ይኽእል ግን ብጅማሮ ደረጃ ኣሎ ኣብ ኤርትራ ብጅማሮ ደረጃ ኣሎ ድየለን ኣብኡ ኸይደ ይፈልጥን ግን ብዙሓት ሰባት ከም ዝብልዎ እንድሕር ዳ ኮይኑ የለን እዮም ዝብሉ እንተልዩ እንተዘየልዩን ከዓ ንስኻትኩም ጻሓፉ ንዓኻትኩም ይምልከት ክንቅጽልና ናብ መሓር ዮሃንስ ቅድሚ ሕዚ ንባዕሉ እውን ነገር ኣይኮይ ኢን ፐርሰን ሽግግር መንግስት ነታይሽ ክብሎ ከለኹ ጥርን ለካቲትን ዓመስ ብናትካ መገዲ ብናሕወሓት መገዲ ክትጥፉና ኢኹም ኢሉ ይቕሲልናኻ ከም ሰብ ኣነ ምስ ደብረፅዮን ባእሲ የብለይን ተቀራሪብና ንዘራረብ ሰባቲና መንገዱ ግን መንገዲ ጥፋት እዩ ንባዕሉ ጠፊዩስ ንዓይልክ መነሎ ብጊዜ ብዕድለይ ብጉልበተይ ብንብረተይ እኮ ዝፃወት ዘሎ ሰብዚ ሕልየላ እየ ዝብሎ ዘለኹ ጥፋት ኣይኮንኩን ተመኒየሉ ንትግራይስ ሕልየላ ሰላም ንዓኻትኩም ይኹን ሰላም ንምሉእ ዓለምና ይኹን እግዚአብሔር አምላኽና ንመራሕትና ምስተውዓልን ብርደዳእን ጥበብን ንኸውርደሎም ንህዝብና ፍጹም ሰላም ሕዝውን ገና ታብ ትግራይ ዓይኖም ዘወር ዘየበሉ ጽልኦም ዘየልዕሉ ሰባት እኔው እዮሞ እግዚአብሔር አምላኽ ንኹሎም ኣጽራረ ትግራይ ዓይን ሕሊኖኦም ንኸብርህሎም ብምጽላዩ ሰላም ርሑስ ዓመት ይግበረልኩም ኣሜን ብዝኾነ ኣብዚ ክልቲአን ዘረባታት ሕጂ ሰማዕኹምን ተን ሓንቲ ናይ ሰላም ትምኒት ካብ ኣቦና ዝተዋሃበት እያ ሓንቲ ድማ ናይ ምትንባይ ትመስል ነገር ግን ከዓ ከምዚ ግበር ኢልየ ነይረ ትብል ካብ ሓደ ተቃዋማይ ተዋሃበት እያ ማለት እዩ ክልቲአን እዚኣተን ሓቂ እዮም እንዳኾና ዝኸዳ ዘለዋ ማለት እዩ መብዛሕትአንስ ሓቂ እዮም ኮይነን ብፍላይ ታናይቲ መሓር ዮሃንስ ዝበሃል ኣዘራርባ ትክክል እያ ብዙሓት ሰባት ሕጂ ይቃወሙ እዮም ዘለዉ ከመይ እዩ ከምዚ ክትገብሮ ክኢልካ ማለት ተዳሊና ኢና ከምዚ ክመፀና እዩ ገለገለ እንዳበልካ እንዳሸፈጥካ ክድሕድሕ ነይረ እየ ዝሓስኮ ዘረባ ኣለኒ እምበር ገለገለ እንዳበልካ ንሓስኻ ሓደ ከዓ ከም መንፊት በብዝኸዶ ኩሉ ነገሩ እንዳተዛረበ ዝውዕሉ መራሕቲስ ኣብ ዓድና ጥሪና ማለት እዩ ሕጂ ዘካይዳ እዚ ነቲ ሕብረተሰብና ሓደ ይውክል ነቲ ሕብረተሰብና ምስጢር ይዕቅብ ዝተዓቀበ ምስጢር ከዓ ክወፅእ ዘለዎ ከዓ የውፅእ እዩ ከምኡ ዓይነት ባህሪ ኣለዎ እቲ ሕብረተሰብና እንድሕር ደኣ ከቢድዎ እኳ ንባዕሉስ ዝሽከም ሕብረተሰብ ኣይኮነን ግን ክንሽከም ዝገብሩና ወይ ከዓ ክንሽከም ዘገድዱና ብዙሓት ኩነታት ስለ ዘለዎ ኣብዚ ሕጂ እዋን ሕሶት እንተንገድፍ ማለት ብዝተኻእለና መጠንሲ እታ ኣንጻራዊት ዝኾነት ሓቂ ኣበይ ምህላዋ እንተንእልሻ ፅቡቕ እዩ ከም ሕብረተሰብ እውን ዝጠቕመና ነገር እዩ እየ ዝኣምን ኣነ ማለት ከምዚ ለምቀነ ክዛረብ ተለኹስ ንስኻ ዲኻ ሞድ ሓላይ ዘለኻ ገለገለ ሓላይቲ ገለ በቃ ኣለው እኮ ተወዲዎም ሓንቲ ሚድያ ክትዛረብ ከለኻ ኩሎም ኤጌነስናትካ ይመፁ ይፀረፉኻ ማለት እዩ ዋላ ርእቶ እውን ክብኡ ይኽእል እዮም ኮሜንት እውን ክብኡ ይኽእል እዮም ኣብ ቻነል ኣትዮም ገለ ስለዘይፈለጥዎ እምበር ማለት እዩ ግን ከምኡ ክኸውን የብሉ ንሕና ዓርስና ዝኾነ ቅዋም ክህልወና ክእል ኣለዎ ናይ ሕልና ንባዕሉ ማለት እዩ ፐርሰናል ዝኾነ እውን ፅቡቕ ነገር ኢለ እየ ዝኣምን ሞት ናይ ፕሬዚደንት ኤርትራ ኣቶ ኢሳያስ አፈወርቂ ዝገልጽ አይደል ቤተክርስቲያንና ሞት ኣይትልምን ምሕረት ኣይትልምን ናይ ማንም ኣካል ፕሬዚደንት ኤርትራ ምድጋፍ ምቋምን ኣይኮን ታርስቲ ብዛዕባ ሞት ዝብል ኣርስቲና ንሕሰብ ኣብ ትሕቲ ዝኾነ እዋን ቤተክርስቲያንና ኣብ ትሕቲ ዝኾነ እዋን ማንም ቅዱስ ነቢ ይኹን ሃዋርያ ይኹን ማንም ኣካል ሃዋርያት ክንደይ ግፍዕ ረኺቦም ክንደይ ስቃይ ረኺቦም ነቢያት ክንደይ ስቃይ ረኺቦም ነቶም ዘሳቀይዎም ዝነበሩ ምሕረት ዝልሙን እዩ ኣቡነ ዘበሰማያት ንትገማሲ ንጸላእትኩም ኣፍቅሩ ዝበለና ከምቲ ንሕና በደሎም ዝሓደግናሎም በደልና ሓደገልና ሞት ኣይንልምኒና የሳቀይናሎም ወሰዶም ዕርቦም ኣጥፋእዮም ዝበሃል ጸሎት የለና መጽሓፍ ቅዱስ ኣብ 66 ይዛረብ ዘሎ 81 ናይ ለኣቱኒና ከምዚ ትሪእዎ ዘለኹም ጉዳይ እዩ እቶም ኣቦና ዝበልዎ ማለት እዩ ኣይትሰምዓካንያ ኣምላኽ ከምዚ ኢልካ ፀሊኻ ይሰምዕን እዩ ገለገለ ኢሉ ይዛረብ ነይሩ ማለት እዩ ነቢይ ኡበር ወይ ከዓ ፕሮፌት ኡበር ዝበሃል ዘሎ ማለት እዩ ሕጂ ከም ድልየት ይዛረብ ብዛዕባ ነቢይ ኡበር ኣነ ሕጂ ምስ ሃይማኖቱ ምትሓዝ የብለይን ግን ከመይ እዩ ናቱ ኣዘራርባ ማለት ዘለዎ ትብዓት ኣነ ጻድቕ እየ ካባይን ላዕሊ ጻድቕ የለን ኣነ ክፅልየልካ ይኽእል እየ ገለ እንዳበልካሲ ብዙሓት ዘረባታት ይዛረብ ሰሚዐ ኣለኹ እንድሕር ዳ ጌጋ ኮይኑ ማለት ምስ ካልኦት ሃይማኖት حاز نجار كون خيل ندي تزربازي ونيو مالت برجس أن نتس ونيو زت حاز نجار يوجن كم وخساب كله زأكل دفرتات حدا جزء خابي كم زموت أنا نمعليونا يردانن بزحات كا
ትሕትና ዝበሃል ነገር ነይሩ ኣነ ጻድቕየ ኣይበሃልን ጻድቕየስ ከቢድ እዩ ጻድቕየ ኢልካስ ከመይ ጌርካ ትዛረብ ማለት እዩ ኣነ ጸደቕኩ ኣነ ማለት ኣነስ በደለኛ ሓጢኣተኛ እዮም ዝብሉ ነይሮም ቶም ወለድና ማለት ጽድቆም ከይውሰዶም ማለት እዩ ውዳሴ ከንቱ ከይኸውን ከም ይብሉ ነይሮም ከምዞም ግቡዛት ዝበሃሉ ወይ ከዓ ከምዞም ሕማቃት ካህናት ናይ ኦሪት ዝነበሩ ሲ በደል ከይርከቦም ምእንታንሲ ከምዚ ዓይነት ነገራት እዮም ዘቕርቡ ነይሮም ግን እዚ ነብይ ሓውና ብዙሕ ታይ ዝበሃል ገይሩ ማለት እዩ ብዙሕ የሪአና ኣሎ ብዝኾነ ናብዚ ናይ ሎማዓንቲ ቪድዮ ዋና መወዳእታ ዘሎ ፕሮግራም ክንሰግርም ተለና ከም ዝትሪእዎ ዘለኹም እዩ ክነንብቦ ኢና ከዓ ማለት ማለት ናይ ኣቶ በየነ ገረዝጊሄር ዝበሃል እዩ ጉዳዩ ውሳነ ባይቶ ኣብ ልዕሊ ኣማኽራቦ ወንበርን ኣፈኛ ምንቅስቃስን ኣቶ በየነ ገረዝጊሄር ዝምልከት ይኸውን ሰላም ዝኸበርካ ኣባል ምንቅስቃስ ንብሩህ መጻኢ ኤርትራውያን ሃገር ሆላንድ ኣቶ በየነ ገረግዚኣብሔር ኣብ ህይወትካ ሙሉእ ሰላም ጥዕናን ኣብ መዓልታዊ ንጥፈታትካ ድማ ዓወትን ኣሳልጦን ክህልወካ ንምነም ኣብ ዝሓለፈ እዋን ብዛዕባ ካብ ኣሜሪካ ንኽትምለስ ብባይቶ ዝተወሰነልካ ውሳነ ኣብ ማሕበራዊ ሚድያ ኮነ ኣብ ኣኼባ ዓለም ለኸ ኣባላት ምንቅስቃስ ንብሩህ መጻኢ ኤርትራውያን ዘይዕጉብነትካ ከም ዝገለጽካን በዚ መሰረት ከዓ ኣብ ኣባላት ዝየድል ምጥርጣር ከም ዝተፈጥረን ዝዝከር እዩ ስለዝኾነ ከዓ እቲ ጉዳይ መርማሪት ሽማግለ ብዕቱብ ሪኣ ክትምርምር ግድን ኮይኑ እቲ መስርሕ ምጽራይ ንመርማሪት ሽማግለ ካብ ዝውሃብ መርማሪት ሽማግለ እውን መልሲ ካብ እትብን ኣዋርሕ እኳ እንተሓለፈ ኣብ መገሻ ብምንባርካ ንዘይ ምርባሽካ ተባሂሉ ክሳብ ሕጂ ክጸንሕ ከም እተገብረ ክጸንሕ ንሕብረካ ንፈቱ እምበኣርከስ በዚ ጉዳይ እዚ ባይቶ ምብቢኤ ማለት እዩ ዝሕጥረ ተቃላት እዚ ግደፉና ማለት እዩ ኣብ ዕለት 0108 2024 ተኣኪቡ ዝሕለፈ ውሳነ ከም ስዕብ ይኸውን ጉዳይ ምጽራይ ዑደት ኣሜሪካ በዓልኻ ብዝገበርካያ ጌጋ ምዃኑ እዩ እዚ ከዓ እቲ ፕሮፖዛል ንባይቶ ሄብካያ ክትብቅዕ ብተመሳሳሊ መንገዲ ነቶም ንስኻ ኣብ ወንበር ከለኻ ካብ ምንቅስቃስና ብባይቶ ውሳነ ተዋሂቦም ዝተሰጉ ኣባላትና ነበሩን ክትህቦም ብምኽኣልካ እዩ ስለዝኾነ ከዓ እቲ ኩነታት ናብ ዘይተደለየ ኣንፈት ክኸይድ ክኢሉ ማለት እዩ እቲ መስርሕ ምቑራጽ ከምቲ ንስኻ ኣፍልጦ ኣይነበረን ዝበልካያ ዘይኮነስ በንጻሩ ካብ መጀመርታ ክሳብ መወዳእታ ምስ መሪሕነት ምንቅስቃስ እንዳተራኸብካ እኹል ኣፍልጦ ከም ዝነበረካ ነቶም ንስኻ ኣብ ወንበር ከለኻ ካብ ምንቅስቃስ ንኽእል ዝፈረምካሎም ኣባላትና ነበር ኮነ ክሳብ ከተማታት ከይተረፈ በዓልኻ መሪጽካ ከም ዝሃብካዮም ከም ሓደ መራሒ ናይ ምንቅስቃስ መጠን ኣብ ክንድን ምንቅስቃስና ካብ ደገን ዝመጹ መጥቃዕትታት ክትከላኸልን ምፍታን ባይቶ ምንቅስቃስ ንብሩህ መጻኢ ኤርትራውያን ክሳደይ ቆሪጹ ንኢልካ ንጸላእ ሕሊፍካ መሃብካን ኣኼባ ዓለም ለኸ ምንቅስቃስ ንብሩህ መጻኢ ኤርትራውያን እውን እንተኾነ ምስ መራሕነት ምንቅስቃስ ንስኻ ንኣባላት እቲ ሓቂ ነጊርካ ዝፈጠርካዮ ጸገም ከተረድኦም ኣብ ወንበር ከዓ ነቲ ኣብ ሚድያ ዘሎ ጉዳያት ሓላፍነት ወሲዱ ቅሬታ ክሓተሉን እኳ እንተ ተስማዕማዕኹም ኣብ ኣኼባ ዓለም ለኸ ምንቅስቃስ ንብሩህ መጻኢ ኤርትራውያን ግን ነቲ ስምዕ ብምፍራስ ኣብ ነብሰ ምክልኻል ብምእታውካ እዚ ሁሉ ጌርናሲ ሰጊጉናካ ዲ ዝብል ማለት እዩ ሕጂ ነዛ መምህር በየነ ከምዚ ተሰጊጉዶ ተባሪሩ ዶ ገለ ትብል ዝነበረት ከዓ ማለት እዩ ባዕሉ መልሲ ክበላ ኢሉ መልሲ ይበላ ስለ ዘሎ ናብቲ መልሲ ሒዘኩም ክሰግረ ማለት እዩ ኣብታ መልሲ ከዓ ካብቲ ዝበሎ ንሱ ንስማዕ እያ ኣፈኛ ዝብል ስልጣን ይብልና ኣማኻሪ ዝብል ስልጣን ይብልና ስልጣን ኣማኒፍር ኣብ መትከልና ዘለዋ ንጹራትን ፍሉጣትን ሰንካ ኣብ ጉባኤ ጸንታ ጉባኤ ተፈሳ ሕጂ ጉባኤ ዘድልዩና ይኮነን ጥራተይ ስራሕ ነይሩ ተኻቢዱ መጽእ ተደብዳቤ ወል እዚ ሓላፍነታው ዝብል ይቕረታ ሓቱሉ ይጽበ ከም ሰብ ማለት እዩ ምክንያቱ እቲ ስልጣን ሓላፍነት ኣብ ዝነበረ ንግዜ ሲ ሓላፍነት ወሲደ ረኪበ እቲ ስልጣን ስለዚ ካብ ዘይምርዳእ ካብ ዘይምፍላጥ እንተኮይኑ ይቕረታ ሓቱሉ ይጽበ ተዘይ ሓተትሉ ጸገም የብለይ ንቃለስ ኣለና ካብኡ ላዕሉ ክንበሃል ኢና ሶ ሽግር የብሉን እቲ ሰብ ግን ክረጋጋእ ኣለዎ ኣነ ካብቲ ምንቅስቃስ ማለት مسقوب لايز بالا يكون ماشي قليل يكون تسوقيقو قال يكون سنبت زلوات حدا انا كاب مالشي كابتي نخرج لنا قالشي بورقه تاتو بورقه توصا يكون تي عايز دغ فزبي كدغفنيو تي زي دغفكا اي دغفن اخلتيهم كاب معرفه توصلوا كم صقع توصلوا كلهم حزبنا لذي الحزب قال لي دغفكا قال لي قاومك شجر يقول بوليتيكا فما ስለዚህ ቲ ምንቅስቃስ እውን ዝድግፎ ክርከብ ዝቃወሙ ክርከብ ስለዚ በሓፂሩ እንታይ ነህ ተዘረባ መብራር ተባሪረ ትክክል እዩ ተባሪር ገለ ዝበሃል ዘሎ ወይ ከዓ ተሰዊጉ ዝበሃል ትክክል እዩ ግን መን ይሰጎኒ ነህ ተዘረባ ንዓይስ መን ይሰጎኒ ማለት በወረቀት ኣትወጽ ይኮንካን ከም ሕሱስ ደይሉ ማለት ቀንዕና ሰጊጎም ንዮም ግን ከምዚ ኢዲ ተጋጣጥማስ ወይስ ክስጎግ ወይ ክልኒ ኣነ
ዝብል ኣዘራርባ ምዃኑ ኣብቲ መልሱ ነው ባዕሉ ትክክለኛ መልሲ መልሱ ኢለ ኣነ ይግምትን እየ ምክንያቱስ ማለት ቶም ዝቃወሙን ቶም ዝድግፉን ናይ ዝድግፉን ኣለዉ እዮም ስለዚ ዝድግፉን ስለ ዘለዎ ሰባትስ ኣነ ተመሊሰ ካእቲ መራርሓ እንድሕር ኮይኑ እንድሕር ዳ ተመራርሓ ወይ ካእቲ ተወካሊ ዝበሃል ወይ ካ ዝኾነ ቦታ ዘለዎ ኣብቲ ቦታ እንድሕር ዳ ኣይትኸውን ኢኻ እንተይልካ በቃ ኣይትኸውን ኢኻ ተባሂለ እየ ብኻሊእ መልክዑ ክቃለስ ጀሚረ ወይ ገለ ይኸውን ነይርዎ እምበር መን እዩ ዝሰጎድኒ ገለገለ ዚ ዓይነቱ እዩ እኒአ ናብዶ መሲሉ ተሰሚዕኩም ወይስ ናተይ ኣንሜናታ ጌጋ ንኽእል ንቐፅል ወጮ ተገልበጥካዮ ወጮ ብጣዕሚ ብዝሕፍር ኣገባብ ልክዕ ከምዚ ዞም ደገፍቲ ንሕና ንሱ ዝብሉ ኣብዚ ደንቢ ተቃውሞ ከዓ ብጣዕሚ ዘፈንፍን በቃ ውፊት ተዘየልስ ብሩህ መጻእ የላን እዛ ስንክል ትውድብ ሰጊጓ ተባ ገለም ባዝብሉ ምኸዓ ኣባላታት ዘይኮኑ መጀመርያ ሕግን ስርዓትን ምፍላጥ የድሊ እዩ ዝኾነ ምንቅስቃስ ይኹን ውድብ ናታ ሕግን ስርዓትን ኣለዋ ከመይ ኣባላት ሰጉ ከመይ ኣባላታት መልስ ትፈልጥ ያ ንሕና ክንብሎ ዝግባአና ብፍላይቶም ኣባላት ብሩህ መጻእ ዘይኮንና ጽቡቕ ኣይኮነን ኣክንዲ ተቃለስቲ ንኸስብ ተቃለስቲ ክትሰጉግ ወይ ከተጉድል ጽቡቕ ኣይኮነን እንታይ ትሽግርኩም እንታይ ጸገምኩም ሽግርኩም ፍትሕዎ ዝናይ ሕጂ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝመሓላለፍ ዘሎ ነገር ግን እርግጸኛ ዘይኮነ ወይ ከዓ እርግጸኝነቱ መለክዕ ዘይብሉ ነገር እዩ ኢለ ኣነ ክሓልፎ ዝኽእል ማለት እዩ ልዋም ቅነ ክኾነልኩም እየ ዝምነ ዳሕና ቀኒውታ ፀጽቡቕ የስማዓና ሰላም ቅነ ውድላይ ዳሕና ሕደርታ ሓዋቲና